اتا نفسی که قربانی چم چد گرزرشیم جنمی دون پلافه بنا اتاز دی جنمی ولمن غروروس پر آقا جنمی سون ودیا مهمانج گنا پیود اتا نفسو بازار لفسو لبنا نام پیانو اتاز دون پلادوک سیا و نانو گرزر آنزی یا اتاز یخشیکچا تیار بسه پشوی جوانی احترام پلرته سه کوی ازیاد کنه آزار پلرته سه نام پیانو بنا من اتاز رو افتاد و انتاز در اتون کزر بنا اتونم کلا دیا الین توس پس اتوس انشاد دی اتا توس کنم مامایو یعنی خیال مگور یعنی اتا چو سزر انزر که بنا قرآن خدای عبودیت ترکب نا اتا احسان بزمان یری که چاهای تمه یعنی دو لب سوالا انیو لزر چا بوسولی بخرق پرق سر بنا چیز رینو دست برو کفر چیز برای کفر دا چومه کیری بشیم کیری لخت جگرین یعنی وعده سیم یعنی امید پویم یری امید وابسته یاد کنیم شوله یرا آتا سمجھ عزت باد دیری اکثر جوان ل ٹینشن پچی سو زبان دین نیز چیز ہے دین نیز آتا احترام بزرگ آتا بسول ذلت دے بسول تخد دے چی بتا آتا قرآنی که دلار بشینه من شو تا قرآنی که سوی جاکشینه انی قرآنی اصول که دلار بشینه من فلسفه چیکه داره متوس حقوق زن انی حق زن انکر بنا داره کلا انی نشان جیمال سان اوسه دقولا کلا استرات تانسسترال بیستبه که ده حق بودن تاسه لیکن دیو انی نی مجلسان زبوز لیکن تازه فایده مید گل نه حق ممنوع نه طول بوده اون خطرش چی حق داره امینی که حق مینی که اتی که حق بوچه که دیرین نلیری جوان سرگردان یدنا چوسی انشار یدنا نزدی منبر بکنه روزه دکسه نزدیس برازره کر روزه کنه شرمین چوس بکنه شرمین نه اور قرآن بکنه اتی کنه شرین دی که روحانی کنه شرین چوسی کنه شرمین نه کشوسی دنیا که صلاحیت میکنه کوئی اسمیارو تو منم کارتی چا کوئی گسبو تو منم کارتی چا کوئی دشمن تو منم کارتی چا ونی چوسی انو خداوند عالم استانسیت پی لطافت پو شیرین و حلاوت پو کتو کوش کم پی که هرچک چننا یارم لخشیک مجید پو فانسا اتکسی سیتینی که سونس جنب سبشک به ضرورت دیتا میں مجید تغیون نمازی چچا باز اڈے کے سونس سبشک بنا نمازی میشا چک کو مجید نمانه مجید بجاشی آکے کرنگی کوز ایران کارتینه یه سندیر نکم مرسه جخشی من عزت چتانزه کوز روحانی عزت بنید نجیک سه بنید معرفتی که مدیریم یعنی تسان داره روحانی عزت بنا یعنی تنجیک سه کلمه سوسه خدای غضب انسان سین خود روحانی نو کوالیتی مدنه یعنی تزر دی نه یعنی عزت تو کوالیتی یاد نماسا من نچیه به یلی اور فکر روحانی عزت بنید یلی اور فکر اسپران یعنی نه بهر نسوسه نه گناه بنید روحانیت حقیقت ایک حقیقت ہے دل انکار بس یاد سمن لیکن حقیقی روحانی میں پہلے انکار بلدو گناہ یرسی سنگ یاد سمن چھوٹے دیجو پاس پر آو کچھے نہیں دینا انہوں ٹال مٹول چھا دے یا پوچھو من اور 1 گھنٹہ 2 گھنٹی مجلس میں کہو سے 1-2 سکنی عوام گمراہ تامت یارا وظیفہ ان قرآن احترام واجب ان قرآن احترام بچے واجب پنیمدی کے عمل بچے اتا اسپرتا ہم مچان شور سبا چوسپود شو اسپرتا ہم اتال چپسور علی چی بس اسپرتا ہم شو چی بس اسپرتا ہم حتی طریقہ ازدواج طریقہ نلی اسلام ہم مبتدون طریقہ جوشیت پرنسپ دیکھ طریقہ جیو ورما سن پر ریجیکٹ بس فانسنا طریقہ چک چک تا جب سودا دو حق پوائنٹ تکلیف پوائنٹ یا دین پوائنٹ زمان جاہلیت یا لوگ ازدواج بات سوک نفعی فرس فائدہ لنچا مثل نگتی قصی پونیز نور میاد سوکس پو زمان جاہلیت یا آنے کیوں چا فائدہ لنچا بیزنس بچا مارکیٹ یا لگرس بنشا قیمت ویلیو چند سوس بلا آده صنایع آده مثال پینت تطبیق بین کر
di qasai ponis me nosh punashao malsa gachi ka ibadatin malsa gachi ka zalaladin وچی سوزر بنا لابانیت روزا لبسه میخواستان دیتا دیجا 6 ساعت پینده 8 ساله تنه بیچاره چی چیز وانگان من نپیم من 1000 مشکلات نپیم مریض آید بازار داد سلمان تو بنویسه بنا نیتا ایرانی من ایران من مجبوریت نه یک سما باگت 1000 تانینگا اسکه کنید با حقی نه دینی نه تکلیفی نه تو جب بنا یادن قصه بدیم دکتر نه کتو دیس برو من ضروری انگار باشه صوت مسلمین یانو عام مسلمان گوش باید بی ادیشه پو احتکاری طرف لشنا مال پو حرامین احتکار دیولا زرباده احتکار نتیز کتیت سانز گوگتان قرآن زیران تجارت بات سبسه دوده حساب بگه باز یعنی مال پیا برکت اونچین پینه شنوی اونچو برکت من پینه نیونچو گاونی که 6 اسمه گچو دولا برکت زرباده